እዚስ መጽ ወለዶ መጽዩሎ ተሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕፀቦ ነብላዓዮ ነስትዮ ነፅግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትገቦ ምስ ዓበየ ክዓጅቦ ይምሃር የዝንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ሓብትኻ ጓለ ዲኻ ጓለ ኣቦኻ ጓል ሓትናኻ ጓል ሓው ኣቦኻ ጓል እሞኻ ጓል ኣኮኻ ጓል ሓውኻ ጓል ሓብትኻ ጓል እያኻ ጓል ሳንዳኻ ጓል መን እዚያ በጃኻ ጓል ገዛውትኻ ጓል ዓድኻ ሓብትኻ ዋላ ዳዓባይካ ዋላ ዲኻ ዋላ ሕፂትኻ ዋላ ሰበይትኻ ዋላ ጓልካ መዓርኻ ኩለን ቆመናኻ ሰላ ባህልኻ እሞ መሰለንዶ ትሕልወለን ኢኻ ሶሉስ 21 ሚያዝያ 2020 ካብዚ ኣብ ከተማ ኑርንበርግ ጀርመን ዝርከብ ስቱድዮ መስትያት ቤትና ዕዙ ሰላምታና ይብፃሕኩም ክቡራት ተኸታተልትና ከመይ ትውዕሉ በዓል ፋሲካ ብዝከኣለኩም ብፅቡቕ ኣሕሊፍኩም ክትኮኑ ተስፋ እናገበርና ናብቲ ንሎሚ ዘዳለናዮ መደብ ክነብለኩም ሰናይ ምክትታል ማሕበራዊ መራኸቢታት ኤርትራውያን ሎምቕነ ጥራሕ ዘይኮነ ብወርሑ ብዝተፈላለዩ ኣገደስቲ ዘይኮኑ በተንትን ኢሞራላዊ ዝኾኑ ኣርእስታትን ክብፅበፅ ቀኒ ኣሎ ናተይ ሃይማኖት ይሓይሽ ናትካባ ዝብሉን ብሕድሕድ ሕማቅ ቃላትን ፀርፍን ዝስርሑ ቪድዮታት ሰሲኖም ገለ ናይቲ ሓደ ቲፈዞ በቲ ኻልእ ከዓ ናይቲ ኻልእ ደገፍቲ ህዝቢ ተመቓቂሉ ብሕሱር ቃላት ነንባዕሉ ክበላላዕ ቀኒ እዩ ማሕበራዊ መራኸቢታት ፌስቡክን ዩቱብን ብፍላይ ምኽፋቱ ክሳብ ዘፅላኣካ ጋዕዚ እዩ ነቲ ኩሉ ኣብኡ ክወርድ ዝቐነየ ሕድሕድ ፀርፍን ዘለፋን ሰሚዕካ ከዓ ብኤርትራውነትካ ትሓፍር ግዲ ሓቂ ምስቲ ወሪድና ዘሎ ሃገራዊ ፀቕጢ ሕብረተሰብና ኣብ ከምዚ ደረጃ ክወድቕ ምርኣይ ዘገርም ኣይኮነን ተኻፋሊ ናይ ዝኩናት ከይትኸውን ግን ገለ ነገር ይውጥጠካ ኣብዚ ሳልስቲ ሓደ ውልቀ ሰብ ካብ ሃገረ ካናዳ ብዕሉቅ ቃላት ኣሰኒዩ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብሔረ ትግርኛን እምነት ክርስትናን ብዙሕ ተዛሪቡ እቲ ዝተጠቕመሉ ቃላትን ዝሃቦ መግለፅን ኣዝዩ ክኹነንን ክውገዝን ይግብኦ ምዃኑ ዘጠራጥር የብልናን ካብኡ ሓሊፉ ካልኦት ኣብቲ ናቱ ደረጃ ወዲቖም ብዙሕ ዓነዋር ቃላት ክደራበዩ ምርኣይ ግን እቲ ኻልኣይ ጌጋ እዩ እዚ ውልቀ ሰብ እዚ ብቐዳምነት በቲ ንሱ ዝተዛረቦ ንሱ በዓል እዩ ክሕተት ዘለዎ ምኽንያቱ ንሱ ነዛ ነብሱ እምበር ንዝኾነ ማሕበር ይኹን እምነታዊ ጥርፍነት ዝውክል ሰብ ኣይኮነን ሕጂ እውን በቲ ብኤርትራውያን ዝቐረበ ናይ ፔቲሽን ምእካብን ነዚ ውልቀ ሰብ ናብ ሕጊ ናይ ምቕራብን መስርሕ ኣብ መወዳእታ ኣብ ፍርድን ተቐሪቡ ብውልቂኡ መቕፃዕቱ ክቕበል ስለዚ በቲ ንሱ ዝተዛረቦ ንፍርቂ ህዝቢ ኤርትራ ምኾናን ይኹን ክብሮም ምቕንጣጥ ኣድላይ ነበረን ካልእ ንሕና ከም ማዕከን ዜና ኣብ ጀርመን ብሕጊ ዝተመዝገብና ትካል ኢና ሓደ ትካል ከዓ ኣብ ፌስቡክ ነን ዝተዛረበ ውልቀ ሰብ ዜናዊ ሸፈነ ናይ መሃብ ግዴታ የብሉን ፌስቡክ እንዳኩሉ እዩ ኣእምርኡ ብትኽክል ዝሰርሕን ዘይሰርሕን ዘርከበ ዝሕንጥጠሉን ዝፃረፈሉን ዓውዲ ስለ ዝኾነ ክስቶ ከምዝ በለ ከምዚ ዝስማ ከዓ ተቐቢላ ከምዚ ኢላ መሊሳትሉ እናበልና ሕሱር ናይ በለካ ለኸዓካ መደባት ዘስርሕ እውን የብልናን እዚ ውልቀ ሰብ መነፅር ገይሩ ካራ ሒዙ ኣፉ ዝሃቦ ምስ ተዛረበ ገና ብንግህኡ ካብ ድቃስና ከይነቓሕና ማእለያ ዘይብሉ መልእኽትታት በፂሕና ኣበይ ኣለኹም ወይ ኣነ ብቐደሙ ደይንስኹም ኢኹም ኣሻዲንኩሞ ዝብሉ ብስምዒት ዝተፃሕፉ ፅሑፋት ኣንቢብና ኣብታ ዓለት ንምዕፃው ማዓስከር ስደተኛታት ሕንፃፅ ኢትዮጵያ ዝምልከት ዝሰራሕናዮ መደብ ተወዲኡ ስለ ዝነበረ ብጠለብ እቶም ስደተኛታት ክንዝርግሖ ነይርና ይኹን እምበር ኣብቲ መውሃቢ ርእቶታት ብተደጋጋሚ ብዛዕባ እዚ ሙሳ ዝተባህለ ውልቀ ሰብ ገለ ክንብል ከም ዘለና ኣብዚ እዋን ልዕሊ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ስደተኛታት ናቱ ጉዳይ እዩ ዝዓዘና ዝብል ርእቶታት ክፀሓፍ ውዒሉ ገለ ድማ ብቐጥታ ናባና ብምድዋል ነዚ ወዲ ከይተናሕሲ ኢሉ
انتا زي كوينو جن كابزي چانلكم نحوارو كنت افئينا زبلو حاوس مفرارحيك على توكيسو ملنا ازيو سمعيتاو زخونة زهندد اكايدات عزيبنا بزخونة كم تزبلنايو نزيز تزربة بعلوك على تيخون زلفتات موسى عبدالل كدقم زيبلو انوار مخانون نتولك اسب بقلو عب حق مقرابو زدقف مخانو كناس مرالو نحنا كم مستيات بيتنا اكالي نحادا حيمانوت كم زيلو اكالي خقا بفيسبوك نتحادا بيهر كم زخبل ان ايسوو النابلنا مدب زي نسرحالو مخنيات مدباتنا عبزي عب يوتوب زترف زيكونة بمنقد دي ساتلايت اوشت ايرتراون سلا زرقه عب حلاف النت سلا زلناي النقربو مدبات بغطتا مسرعات قدفن لعلن حقن استأساس رنبر نهاي ما نوتات بهراتن عاليتن زوكونا تبو كيكونو مورالاوي سبقنا يدليناي إذا خمزيزة أمسالة تأفافي أرستات نتبجكونا سرعات قدف سساقزلو هزبنا توسخيت أقم كم أون نابتسفا مقرات كبتحوس لزغيل هاي ما نوت مس هاي ما نوت عاليت مس عاليت زنقوت مدبات لومي أي نسرحنينا نمت أون أي كنسرحنينا اتوم كمزي بزي مقبارنا باه زي بلوكم وقناتك كابزي چانلنا تقع قلل كتبلو تقوليهم بحايلن بقدن سمعنا إلنا نسابات كنحز اي كعلناني ويدما كل ما تانك فتونا كابنا يسرى رحانا بوليس واتئنا على فيسبوك بولك أسابات ننزتبهلي مدبات ساريحنا نافهز بنا اي نقربنينا بفلاي اتبوزو حما نايتسألن مبتتانن فيروس زي تلخفة اوشت ازن برهزبنا كنوكيو عين دلنينا نحنا انتخيلنا تسفا كنهبون تتقرنفو نني حبارت الائيوز مكتلو سنة حسابينا كنكربالو بهقنا هايمانوتات نيوالكيوم زخونا هايمانوتكا عبلعل زخونا كالا هايمانوت تقبل الكبل اي كئلني عب ايرترا بزحات هايمانوتات اللو ازي ام كلهم كا تسقاتاتنا بهايمانوت مخرارن هايمانوتاوي من قستخت مصر تلكا محسابن كأ بوغنا اين قبلن نخنو نخا زخونه ابي ارترات راح زيكونه عمل عالم زركبو عليتات كبراتيم سب كابستا فتره يفطر انتي بيهرب زي يقدس بسبع اونتو طرح ملوي بز مسرات نحنا نحدا هيمانوتن نحدا بيهرن صقعو خينا تاريخا وجيغا خنفصم فقادنياتات ايكونان ازلو مقنه ببعلقنا قالات بزحنا ورست زاربه موسى نتاقباراتو كام مخنان مستوم نحقي كاقربو باقباب زخودو سابات كاب بتحببار وطاقي هايمانو تاتن بيهراتن عموكو نتقاب كنوافر دلاينا يكونن نحنا تاريخ ريدي رواندا بمدقام عمونقو حادة هزبي باعليتن هايمانو تن حنفشفش بمفتقر دمساتينا خنحدر حلنانا اي فقدلناني كاب هاقر رواندا خنم مهار كدليناي رواندا عمو اكالي افريكا اتركب أستاد عصر تخلطي مليون هزب زنبروه كاب إيرترا بسلسة عصفة أبيلا زنا أساد هاقر كوينة أبشحن تشعاتي ميتن تيسعان أربعة بسنكي أمونغو خلط تعليت تفترة قجت حادة مليون زيقاتاتا بموت تخسرت هاقريا أبروان دا هوتون توتسن زبهالو كل التعليت سلزي تقادو عالم زسكحة دنفسيسو إزو زخونالو أوش تحت إرقواناتي هزبي نحاد حدو بزعرفنت ألمن بسمعت نريدو بمرسان زرخبو بلحت نقرات حيزو بموطع نحاد حدو تفاليسو ما عليا زي بلوم سنكيلوم تسديدوم هزعنات زنابيوم زي بلوم زختيموم اتازلع على تسمعنات زنبرا ريدي رواندا هزبي ككبابر تفقيرو خنبر ببهيرو أخبيرو كساني عبكند مسبخ تساك أحادة بهير بمحاز أمونغ هزب رواندا ما عليا زي بلو دم كفاسس عبتراتة تساويتا اتوم شعو اوان كوموز امسالة حلاف النت زي نبرو سرح سرحو زي نبرو قازت انياتات التاريديو تانيحوم اب حق قريبوم قليئوم نحلفت مأسرتي قلخ ننويح عمتات تفريدوم نايدوم رخيبوم وكوان تخونو بسون كوموز فاساسه هيوت حادة مليون روان دوينجن كملا سايكا ألن لومي ابتهاقر سلام سفيني اتزقرم كابزن نحر حدن ستجفهج افعاليتات هوتن توتسن حانتي ان اي تعوتتن لومي رواندا هاجر نايزن كلتي ان عاليتات كوين اعتقد سلزلا اتزن براي حلو في تاريخ كا نعانا ابنت نعاتهم كا ممهاري كوين ومالو سلازي معكنا زينا
نهزبي ويبا أونتا ويبا ألو تاخد سألوا عبتا رأي زلوان نحنا خقا انتخوين لنا هزبي إرترا تسانيو تفقيرو بحادق نبرنبر هايمونو تاتن بيهراتن إرترا نحر حدن تقاجئين دم كفاسسا شقرنا مليسوخ قدد أين سرحنينا سلازي بزا أقاتامي سمعي تاوين أينخون والكأسابات ننبسو موكيلوم على فيسبوك تزرقوا حمق ألو تاو حساباتكا تفلات أنت كركب أين وعوعيو انتخي إلنا نخون النوم كاو حاليف نخقا بحق نحتطم بقال ماما قن نحر حدنا أين الزناتل هايمانو تاتنا أبقزانا نحزم انتخي إلنا بقاقباب نسابات بزعبة أمنتنا مسبخون حلالي بقان النت ناتي كامناتكا يحييش إن بالكاز قبرو ددرقن نوري عمك ببار كلنا قرالو أب إرتراز اللو هايمانو تات كندم سسوم ويكونو قدولوم أين خقلنينا إتوم أبتهاجر زلو بهراتون كنك النسوم يخون كنسوكم زخون يخون فولي مفتح يبلنا نلومي أبزك أخلنا أي كبرات تخطاتلتنا عبي نقر نحسب أبك أدمينا زلو عيو قزانا أي تسرحنمو ناب تكبره وسرح نبقس أكزيهير نكزيهير أي بيهير نبيهير زقدفو زقدفا ألونا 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 حلفلنا نديو حلفلنا مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال علي صحفات تنك أسأس المثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار هاسك برعب إننا ترى الوقت التغرب مدبيا فوتي لساني من يزعط واني هاي سجد عني عبد أحوت ملعاخي قطع وخبنا مستلي فتحي